بابلو، تو دوار چیچکے زو گڑا؟ 60۔ یار، 60 ہچ نہیں، ترا گوں شاکو؟ اے نا، من وام ندا مرچی۔ یار، چو کن مرچی دوا و کم کا، 60 و مارا پورا نہ کن۔ دبے دم۔ اے تو کہ دگرے کیتیں گوں۔ چونیں سالونکیں ورنا، اشاں وتی زند پہ نشہ زوال کتہ وا۔ او واجہ، حالت مردم ءَ ہرچی پرمایاں۔ حالات ہما ہاں، جھلی و برزی کئیت اے حالاتانی توکا، بلے کس وتی نازاکیں زندا زوال نہ کن، وتی لوگا آس نہ داں۔ اڑے واحد، تو چے نشہ کنے؟ بلے واجہ، واجہ من ءَ مات ءَ ناکو ءِ زامات کو۔ آ ناکو ءَ من زو درکسانی ءَ۔ ہاں، منی وقتے کہ دشتہ روست مزن بو، سور سانگا آت۔ اے مالدارے چمودا ٹوپگا بیا برس، منی ناکو ءَ زرت زامات کو۔ ہاں، پرچا زامات کو؟ آئی ءَ چار کلدار است۔ منا نے، من بے روزگار اتاں۔ واجہ مرچی منا نے، منا باندا بی۔ ہاں، من غلط آں واجہ؟ اے گپ ءِ توکا۔ واجہ منی نام گپت، منی دشتار چست کو آئی ءَ داتے۔ ہاں۔ من و اے حالت ءِ توکا من اے نشہ مکئیں، گڑا من چی راہ پش کن منی واسطہ واجہ؟ چطور راہ پش نہ کن؟ تو انچیں کارے بکتیں کہ تئی ناکو ءَ تئی زامات نہ کنگ ءَ سک افسوس بکتیں۔ انوں ناکو تئی زامات نہ کنگ ءَ سک وشیں۔ پدا تو کہ نشہ کنگا ئے، تئی ناکو ءَ چی نقصان ایں؟ نقصان ترا و تئی فیملی ءَ ایں۔ تو یار کمو بسوچ۔ آ واجہ، من اے بارہ ہچ نہ سوچتہ، تو راست گوشے واجہ۔ من گوشتہ من وتی ناکو ءَ نقصان دیگا آں۔ تو باریں چونیا اے لت ءِ توکا کپتے؟ واجہ، من پہ راجا شاعری کت، پہ قوما شعر نبشتہ کت۔ وتا قوم ءِ دردواراں گوں شمار کت۔ بلے من دیست گشندہاں ہما شاعرانی شعر جتاں، آ شاعری جند نیاں۔ پدا کتاباں ہماہانی شعر گوں عکساں چاپ کتاں۔ پرچا کہ آیاں زر رستیں، آ دعوت و پکنک و پارٹی دیاں۔ من پہ ہمے راجا وتی مغز آپ کت و شعر نبشتہ کت۔ مارا پشتا دوری دات، ما پمیشکا نشہ ءِ توکا دور کت۔ گڑا نوں تو پہ راجا کجا دم ءَ جنگا ئے؟ چے درد ورگا ئے پہ راجا؟ تو اگاں مرچی وتی راہ تاب مہ داتیں، روچے نہ روچے راج الم واب ءَ چہ پاد اتکگ۔ بلے نوں پہ راجا تو وَ یک بوجے ئے۔ کس ءَ تئی دیوان وش نہ بیت۔ کس ترا دپی جستے ہم نہ کن، کس تئی عزت ءَ ہم نہ کن۔ پہ بازار ءَ، پہ راجا، پہ قوم ءَ تو یک مردگے حساب ءَ ئے۔ ہئو واجہ، تو راست گوش ئے۔ پیسرا ما چو بے عزت نہ بوتگیں۔ مرچاں مئے دپ ءِ گپ کس ءَ وش نہ باں۔ مارا واجہ کس وتی دیوان ءَ نندگ ءَ نیلی واجہ۔ تو باریں وتی کسہ ءَ بکن، ترا کجا زور پہ بوتا؟ او واجہ، وتی گریبی جاگہ ءَ مات پتاں منا وانینت، منا وانگ ءَ ہم باز حب ہستا، بلے ادا نوکری نہ رسی۔ ادا نوکری ءِ واسطہ من تتکاں اینگو، تتکاں آنگو، پہ یک چپراسی ءِ نوکری ءِ واسطہ من تتکاں اینگو، تتکاں آنگو۔ مزنیں نوکری من نہ لوٹیں، بلے اے ملک ءَ نوکری نہ رسی۔ نوں بغیر نشہ ءَ واجہ تو بگو، من چی بکئیں؟ من سر ہمے نشہ ءَ کپتہ نوں۔ اناں تئی ہیالا تو مردی کارے کتا؟ تئی مات ءُ پتاں ترا وانینت، رودینت، مزن کو کہ ما پیر بی تو مئے پیری ءِ حساب ئے۔ تو ترا پری حالا کتا کہ منا نوکری نہ رستا۔ نوکری زاناں وانگ ءُ زانگ ءِ نامے؟ ما ونتا، من نوکری نہ ہاں۔ دگہ چشیں بازیں ورنا ہستاں کہ آ نوکری نہ رستا۔ تئی خیالا اے درو برو نشہ بکناں، درو شیشہ بکناں؟ اناں واجہ، من سک رد کتا۔ اڑے شوم، تو پدا کشگا ئے؟ زیت تو علاج کتا۔ تئی ما چچو بزگیں، تو چو سرپد ئے؟ آئی ءِ لوگ ءَ روت یکے تشکی دانے داں، آئی ءِ لوگ ءَ رو یکے تشکی آرتی داں۔ یکے 10 کلدار داں، آئی ءِ ایران ءَ شودی، 20 کلدار داں، آئی ءِ گداں شودی۔ جندی کماشیں پیرزالیں، ادا بکپ لیٹ، اودا بکپ لیٹ۔ ہمے زراں تو زورئے کارئے ادا کشئے وارتا دیئے، کمو لج بکن۔ تئی ماتا تئی علاج ءِ زر چچو بزگی شوہاز کتگاں۔ اے واجہ ءِ منوار بوتا، آ واجہ ءِ منوار بوتا، گریتا، پٹتا، من بزگاں، منی چکا علاج کنے۔ من تئی مات ءِ بزگی ءَ گندیں، منی دل گوشی تئی گٹا بگر ترا کس بکن، بلے تئی مات ءَ ترا چمے چارگ ءَ دے۔ آ واجہ تو راست گوشئے۔ منی مات سک بزگیں، بلے نوں تو منی چم پچ کتاں۔ بلے تو اولی مردم ئے کہ ادا بزے اتکے، مارا سر ءُ سوج کنگا ئے۔ بلے ادا ہزاروں مردم گوزی، یکے مارا سنگی جاں، یکے مارا زاہی داں، یکے مارا دعا داں، یک چی گوشاں مارا، بلے مرچی تو اتکے مارا سر ءُ سوج کتا، تئی منت واریں۔ بلے تو یک کارے بکن، تمپ ءَ نوکیں سنٹرے پچ بوتا، تو مارا بر ہمودا داخل کنائیں، مئے علاج ءَ بکن، ما یک شریں انسانے جوڑ بیں۔ تمپ ءِ سنٹر ءَ ما شمارا وت بری پہ علاج ءَ، بلے شما سوگند ورے کہ دگہ برے شما اے نشہ ءِ نیمگ ءَ چک نہ ترینئے۔ مرچیگا بعد نشہ دست نہ جنیں۔ پکا؟ پکا۔ بیا۔ دل کپودرے بوتیں، بانزلے برستیناں، انچیں جاہے ءَ رپتیں، کاگدے مہ یتکینتیں۔ مئے چراگ بے رژناں، زیمریں دل ءِ شہر ءَ، نندگی نئیں میتگ، سرگرگ روگ لوٹی۔ دوزہیں زمین تپتہ، گژن مرتگاں مردم، دل کپودرے بوتیں۔ بے کساس بژنیگاں مہروانیں ماتانی، بچ نشہ ءِ آماچاں۔ یا ہدا، یا مولا، تو رحیم ءُ رحمان ئے، مارا اے بدیں وہد ءِ دامن ءَ چہ گستا کن۔ دل کپودرے بوتیں، بانزلے برستیناں، انچیں جاہے ءَ رپتیں، کاگدے مہ یتکینتیں، کاگدے مہ یتکینتیں۔ توجیل نظر آباد نام یک یوٹیوب چینل سنگتاں جوڑ کتا، آئی سبسکرائب بکنے، لائک بکنے اور شیئر کرنے کا بیال مبے، منتوار شمے۔